نحمده ونصلي على رسوله الكريم. اما بعد، ادا ما بلوچی زبان ءَ یک شعرے جنگاں۔ اے شعر ءِ عنوان یا اشی موضوع کہ استیں، آ مکہیں ماس ءِ حقانی بارو ایں۔ تو اے شعر لافا ما ہمے بیان کنگ ءِ کوشش کتا کہ ماس ءِ مزائیں حقاں چکانی سرا۔ چکاں را فرض ایں کہ وتی ماساں تنگ مکناں، آہانی چیٹا کناں، آہانی خذمتا کناں، آہانی حقانی ادا کنگ ءِ کوششا کناں۔ ہر چیز کہ انسان کوششا کاں، پد و ماس ءِ حق پورا تہ نویاں، پر انسان ہما کر پابندیں کہ ہما کر آہی وس ءِ لافیں، ہما کر کہ آ کھد کنت۔ تہ ایدا یکے ما چو شعر لافا مثالے داتا، بلوچی قصہ ءِ، حدیثی ٹوکے نہ، کہ مثالے دیاں کہ مردیا یکے زائفائے منت کتا، گڑا ما زائفا گوشتہ، من گوں تہ تعلقاتا ہدیں قائم کناں کہ تو وتی ماس ءَ دلا کش و بیار۔ گڑا من پہ کہ جائی مئی واسطہ پہ سچائے۔ گڑا اے ظالم اشتو ماس ءِ دل کشتہ، ہماہی ءَ برگ ءَ کہ نی ماس ءِ دل ءَ براں پجیناں تہ گڈ مئی معاملہ ٹھیک بی۔ گڑا دگا ٹاپڑتہ کتہ، گڑا ماس ءِ دل ءَ ہمودا جو گوشتہ رک اللہ۔ یعنی ماس ءِ دل ءَ را گڈ دے، وتی چکا جا ناراض نیا، چک گیر دی، توڑے کہ بچا دل کشتگا گڈ دے، ماس ءِ دل ءَ گنتی کو، نواں مئی بچ کتہ، نواں کونڈے روح ہڑتئی، نواں دور بیتہ، گوشتئی رک اللہ۔ ہمینی چو بلوچی قصہ ہے کہ یعنی ماس ءَ را ہمکر وتی چک دوستیں، اگر کہ ہمرگا بیتیں، تو گڑا ماس ءِ دل ءَ گوشت کہ رک اللہ۔ بیت نہ، پر اگر بیتیں تو گڑا ہمرگا گوشتی، چک ہمکر دوستیں ماس ءَ را۔ تنی ایدا اے شعر ءِ گالاں ما شروع کنگاں۔ من گوشتہ کہ مکہیں ماس ءِ مرشی حقانی باروا، اشکنی مئی شعرا مومناں۔ مکہیں ماساں نہ مہینہ دہ اللہ چک وتی لافا مزڑتگاں۔ مکہیں ماساں نہ مہینہ یا رندا گڈ چک ہمے ویلاں گوں کٹدگاں۔ مکہیں ماس ءَ گوشاں چک مئے موی ڈکیا، چک ءَ اندرا دیمدارانی براں۔ مکہیں ماس ءِ سینگ ءَ شیراں، اللہ بوجلا 2 سال دمشاں۔ مکہیں ماس ءِ شیراں تہ گیرار، اللہ 2 سال د مختا تہ متکگاں۔ مکہیں ماس وتی چکاں گوانزگاں لوڈین، خوشی ءَ نازیں کان جناں۔ مکہیں ماساں وتی واو کنین، گوشاں چک مئے بلاں وشیں واو کناں۔ مکہیں ماساں وتی چکاں پہ جاگاں، اللہ نیم شفاں لولی آن دیاں۔ مکہیں ماسا نازیں تو گوشتہ، چک اشت ژ پیشا من شل مراں۔ مکہیں ماسانی وش لولیاں، گوں بوجلا آخر واو رواں۔ مکہیں ماس پہ وتی چکانی خاطرا، اللہ لنگھن و تنان دسہاں۔ مکہیں ماس گوشاں ما لنگھن بلاں بیوں، اللہ چک مئے بلاں ہر گنجا دیوراں۔ مکہیں ماسا گوہر سہیساں، ترا لکھیں تی گوہر و ژ روحواں۔ مکہیں ماس توڑیں تی زیرگا گوں منت، پرے یدفی گلہ اید نخاں۔ مکہیں ماسا تگند لاف تئی مڑدار، دے بیگہ و بانگو صاف کھداں۔ مکہیں ماسا جرانی چک، اشکا تئی مسانی چشکا یاد شداں۔ مکہیں ماسا ہمے مسوئیں جرگل اللہ زڑت پہ گشودی برتاں۔ مکہیں ماسا پہ مسگل چکے ہمے وشڑی بوئیں اترتاں۔ مکہیں ماس چو ترا چلی وگ گندی گوشی جی پہ تئی وشیں چیڑتگاں۔ مکہیں ماس ء چک نندکی چو بیس ء گوشی ساڑت کنگ ء مئی دیدگاں۔ مکہیں ماس ء چک رمبے دو چو کت ء گوشی ابو مئی چکا رک کراں۔ مکہیں ماس ء چک رمبے دو چو کت ء گوشی ابو مئی چکا رک کراں۔ مکہیں ماس ء چکا وختے چو گریس ء گوشی گریگ مئی دلڑی ء چیرگاں۔ مکہیں ماس ء اللہ خوشیاں ردنگ نئے چوک شیریں دنتاں چک ء پرشتگاں۔ مکہیں ماس ء چک بیس چو ورنا گڈ خوشیا جرام ہند نخاں۔ مکہیں ماس ء دل باغ و بہاریں گوشی من وزی لالے نی سیر وراں۔ مکہیں ماس ء دل خوش بڑیا کہ ہنیاں نشارہ رم جناں۔ مکہیں ماس شی بیسگاں پیر چو گڈ چک دست کایاں من سایہ کناں۔ مکہیں ماس ء دل دیر بیس چک چو گڈ آراما ہچ بھیراد نخاں۔ مکہیں ماس ء دل گار بندری پگ چوک گردی چک دیریں ژ الکہاں۔ مکہیں ماس شی داسگیں جراں مسی ساہیگاں روشے جان کناں۔ مکہیں ماس شی چک دستانی داسگیں وردم روشے ادوراں۔ مکہیں ماسار چکرا دوستیں چک اشکدہ مادے مکسہ واں۔ مکہیں ماس ء اللہ ورنائیں بچے ء ہما دوست دی بے حد باز تواں۔ مکہیں ماس ء بچا زالے ار گوشت بلی جیڈی ما پڑت پہ عاشقاں۔ مکہیں ماس ء دلا کش بیار زالا گوشت گڈ گوں تیاری ء مکناں۔ مکہیں ماس ء دل ظالما کشت گوشت اشیا سی جیڈی ء پہ براں۔ مکہیں ماس ء دل کشت و زڑتئی گڈ بیسگ ء دگے ء پہ رواں۔ مکہیں ماس ء دل گوں نسیم دستاں بارے ٹاپرت دگا منا گوما۔ مکہیں ماس ء دل ء ٹوک کھدو گوشت اللہ رک مئی ساہی آژ غماں۔ مکہیں ماس ء گوشت دل مئی توڑے کشتے ابا گڈ دیم ناراض اشت نیاں۔ مکہیں ماس ء دل ء سوچ بارے، مکہیں ماس ء دل ء سوچ بارے نواں کشگا گو میا کنت وزتاں۔ مکہیں ماس ء گوشت من سوا دراہاں اب وزتاں پرمات چیز مگاں۔ مکہیں ماساں رم دیسگاں بدبخت کہ چرنتو دھڑکو آن دیاں۔ مکہیں ماساں راجی کھدیں کتو اللہ لاش کے پہ دھڑکو آنت نیاں۔ مکہیں ماس ء تگند بے نصیب کھڑ دے اللہ چرنتو گلا یاد کناں۔ مکہیں ماس ء غیبت و گلا پہ گڑدگیں تاں رنگا شو زواں۔ مکہیں ماس ء بندہ استنے شرمے تہ بالکل گلا یات مخاں۔ مکہیں ماس ءِ اللہ ڈکانی دیوخاں را بددعا جبرائیل ءَ داثغاں۔ مکہیں ماس ءِ بے شماریں حقاں، آہاں اللہ پاک دے بالکل معاف نخاں۔ مکہیں ماس ءِ تگنت پادانی شیرا، اللہ جنت ءِ وشیں جو بہاں۔ مکہیں ماس ءِ چیٹ کنوخ بہشتا ما اللہ دیدار دے کناں۔ مکہیں ماساں ردیاں جیاں، اے چکاں پہ تانگیں نعمتاں۔ مکہیں ماسانی مومناں منے شاہ مہربانی و تو رواں۔ مکہیں ماسانی تو رواں ہچ کس اللہ ایر کت پہ ہچ بیرد نخاں۔ مکہیں ماس ءِ اللہ چکریں حقے منی بندیاں شوار چید گوشاں۔ مکہیں ماس ءِ باروا گوشتگ اللہ پاکیں آیتاں۔ مکہیں ماس ءِ روبروئی ءَ برو بندہ تہ شوکارے دمخاں۔ مکہیں ماس ءِ گوں تئی ہمے شوکارا دل کبھی بازیں موزتاں۔ مکہیں ماس شار داسگاں ربا اللہ تارنگیں اے ناپیدیں دشیاں۔ مکہیں ماسانی بدل گڑداں اللہ دوبرا پیدایت نواں۔ مکہیں ماسا مردم کٹ دگوں دڑداں، اگرچی اے مردم ویچارا دکناں۔ مکہیں ماسا توڑیں زیرے کہ تہ ڈھوئے ہمے اٹے مد حق پورا نواں۔ ادانی ہمے بیت مئے شعر مات حقانی باروا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔